آل محمد۔ ہݨ میں سٹیج تے دعوت ݙیساں سید نجم الرضا شاہ میاں وݙا صاحب۔ آؤ سر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نزیلک حیث مضجعت رکابی، ضیفک حیث کنت من البلاد۔ یا صاحب الزمان ادرکنی ولا تہلکنی بحق جدۃ فاطمۃ الزہراء سلام اللہ علیہا۔ لعظمت آل محمد واسطے مجلس ذاک منظور و مقبول فرما۔ جملہ مومنین مومنات دا ٹرایا، بانیان دا صف عزا وچھایا، جملہ ذاکرین دی پڑھائی، میں حقیر دی ڈپٹی اپݨی بارگاہ دے وچ منظور و مقبول فرما۔ الہی امام کائنات دے ظہور دی تعجیل فرما، جملہ مومنین زیارت امام توں مشرف ہن۔ انہاں دعائیں دی قبولیت واسطے بآواز بلند صلوات پڑھو۔ اللہم۔ مجمع کافی ہے، اپݨے آپ کوں تھوڑا نہ سمجھو، بآواز بلند صلوات پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اللہ صدقہ محمد و اہل بیت محمد دا اتے بشیر صاحب درجات بلند فرماوے۔ مالک اللہ تہاݙا ٹرایا قبول فرماوے۔ میرا اس مقدس مقام تے پہلا چانس، گو کہ وطن دے ہیں۔ میں ذاکر سیٹھ فضل حسن شاہ مرحوم مغفور دا پوترا ہاں۔ تہاکوں دعا ݙیوݨ آیاں اور دعا گھنݨ وی آیاں۔ انہاں دی ابتدائی رباعی جس توں مجلس دا آغاز کریندے ہن، انہاں دے روح کوں اس دا ثواب پہنچ ویسی۔ انہاں دے بلندی درجات واسطے بآواز بلند صلوات پڑھو۔ اللہم صل علی۔ او فرمیندے ہن، قرآن آہدے وسیلہ ڳولو، قرآن آہدے وسیلہ ڳولو، گناہ جو ڈھیر ہن تاں حیلہ ڳولو۔ ٻیا کہیں پاسے ونڄݨ دی ضرورت نہیں، جنہاں تے خالق درود پڑھدے، اوں پنج تن دا قبیلہ ڳولو۔ بسم اللہ۔ حوصلہ افزائی دا شکریہ۔ مولا تہاکوں سوائے غم شبیر دے ہر غم توں امان اور نجات عطا فرماوے۔ اے جنت دا گھر جو عطا ہووے مالک، تاں اے وکھری نعمت وی ول نال ہووے۔ فضائل دی آخری رباعی، کیونکہ کافی ذاکرین دی کثرت ہے۔ او بندہ لمبا پڑھے جیڑھا ݙینہہ کوں کھڑا سڳے، تے اپݨے اپݨے وقت دے اندر ڈپٹی سوہݨی لڳدی ہے۔ اے جنت دا گھر جو عطا ہووے مالک، تاں اے وکھری نعمت وی ول نال ہووے۔ علی دی سلامی، علی دی غلامی ضروری ہے، جنت دا پھل نال ہووے۔ او فرمیندن، کروڑاں زبان حمد تیرے کریسی، جے جنت دے وچ ہک توں چھپری چا ݙیویں، او چھپری قبول ہے، مگر میری شرط ہے، او چھپری علی دے محل نال ہووے۔ بسم اللہ۔ یا بسم اللہ الرحمن الرحیم۔ قرآن دی ابتدا تے بلند صلوات۔ ہر فرد باشعور تے شعور تے احسان سئیں دا۔ ہر فرد باشعور تے احسان سئیں دا، پردہ شرم حیا دا ہے دان سئیں دا۔ یاراں دی راہ تے جیاں دریا کوں زور ہا، صدقے تھیواں برقعے سمیت لڑھ ڳئے سامان سئیں دا۔ میں تابعدار ہاں، کوئی ٻال نہیں۔ یاراں دی راہ تے جیاں دریا کوں زور ہا، برقعے سمیت لڑھ ڳئے سامان سئیں دا۔ ݙوہیں وسدے بھیݨ بھراواں تے چٹے ݙینہہ کوں لوٹی پئے ڳئی ریہے 70 قدم تے ویر مریندا، بی بی در توں ݙیہدی رہ ڳئی۔ نائی کٹے ہوئے ویر دے کول آئی، چپ کر کے خاک تے ٻہہ ڳئی۔ اوں ویلے آئی اے لاش بھرا تے، جݙاں سر توں چادر لہہ ڳئی۔ حسین دے عزادارو، بھرا مرا کے ٻچڑے کوں آ کے مقتل دے وچ آ کھڑی ہے۔ ہکل مار کے آہدی، اماں فضہ، میکوں حسین ویر نظر نہیں آندا۔ آواز آندی ہے، مر ونڄیں ماء، جیڑھا سامݨے پتھراں دا ڈھیر ہے، لتھا تاں اتھاں ہی آ۔ جلدی دے نال محمل توں لتھی ہے، رُدھے ہتھاں دے نال پتھر تے تیر ہٹائے بغیر سر دے لاش برآمد ہوئی ہے۔ ہکل مار کے آہدی ہے، مہر نبوت دا سوار حسین ویر توں ہیں۔ وسدے زمانے جیکوں ماء کنگھی ݙیوے ہا، ہک وال ترٹ ونڄے ہا، سارا ݙینہہ روندی رہوے ہا، او غریب توں ہیں۔ کپے ڳل وچوں آہدے ہا، او مظلوم حسین میں ہاں۔ حسین دی آواز آندی، بھیݨ، میں کل دی گرد ماراں، میری لاش تے کیوں نہیں آئی؟ جݙاں مظلوم نے سوال کیتا ہے، روندی روندی زمین تے ٻہہ ڳئی ہے، ویر دیاں خون آلودہ رڳاں تے بوسہ ݙتس۔ رو کے فرمیندی، اڄاں خون اطہر تیݙے گردن دا میݙا وی روݨ بند نئیں تھیا۔ گھن ہک دستہ گستاخاں دا، آیا شمر خیام اچ ڳیا، ٻہوں دیر تائیں تیݙی بھیݨ دا گرم لوݨ لٹیندا رہیا۔ جݙاں لہݨ لڳئے در دھی تیݙی دے، میکوں قتل تیݙا بھل ڳیا۔